اڄ به رن ڪا نه ڪا سٽ سٽي پئي. تڏهن ته سوچن ۾ ٻڏي پئي آهي. تون هت ڪڄاڙو ٿي ڪرين رن؟ ڇو؟ تنهنجي صحت تي ڪهڙو اثر پيو پوي؟ ۽ هاڻي تو جهڙي رنڙي مک ڪڄاڙو ڪندي، پر اونئن ٿي ڳالهه ڪريان. مائي، ڪڏهن مون مان سٺا لفظ به ڪڍندي ڪر. ۽ رن، منهن ته پنڊ جو ٽڪ منجهه ڏس. ۽ تو جهڙي ممڙيء جي لاء ويٺي گهوڙن ڀريا الفاظ ڳوليان. اهڙي مک لاچاري ڪيمي ها. تون جهڙيء ڪا چڱائي پڄندي به ڪانه. اي چپ ڪر رن، اي مک تي شبڪ شيکارين ها. هل ڙي هل، مون سان وري ڪنو ٿي ڳالهائين ها، مٿو جهوري رکنديمانء پادرن سان. اي هل هتان هل، ٽر هتان ٽر، پري پري هل هل. ڏسين ڇا ٿي ها.